مەن بىرىنچىسى ئاياللارنىڭ ئۈمىدسىزلەنمەسلىكىنى ئۈمىد قىلىمەن. ئىككىنچىسى، ئاياللارنىڭ، ئاللا تائالانىڭ ئاياللارغا بەك جىق بەرگەن ئىمكانلىرى بار. بىز قىز بولساق ياكى توي قىلىپ ئانا بولساق، بىزنىڭ بۇ دۇنيا ئۈچۈن قىلىدىغان بەك جىق ئىشىمىز بار. ئىسمىم مۇنەۋۋەر. تۈركىيەگە كېلىپ كىملىك ئالغاندىن كېيىنكى فامىلەم ئۆزئۇيغۇر. دادامنىڭ ئىسمى نىياز. مەن شەرقىي تۈركىستاندا تۇغۇلدۇم. 1998-يىلى ئۇ يەردىن قېچىپ چىقىشقا مەجبۇر بولدۇم. ئالدى بىلەن پاكىستانغا، ئۇنىڭدىن كېيىن سۈرىيەگە ئوقۇدۇم. 2000-يىلى 3 يىل ئۇ يەردە ئوقۇغاندىن كېيىن، 2004-يىلدىن باشلاپ تۈركىيەگە كەلدىم. مەن ئەسلىدە پېكىندا، يەنى بېيجىڭدا ئاخبارات كەسپى ئوقۇدۇم. ئۈرۈمچىدە چوڭ بىر ئورۇندا، مىنىستىرلىك دەرىجىدىكى ئورۇندا، ئۇ يەردە مۇخبىرلىق قىلىۋاتقانتىم. ئىنتايىن مۇۋەپپەقىيەت قازانغان بىر مۇخبىر ئىدىم. لېكىن بەك مىللىيەتچى ئىدىم. ھاياتىمدا ھەر نەرسىگە بەك قىزىقاتتىم ھەم بولۇپمۇ ئۆزىمىزنىڭكى مىللىي كىملىكىگە بەك قىزىقاتتىم. بۇ جەرياندا ئىزدىنىش ئارقىلىق، چۈنكى ئائىلەمنىڭلا تەسىرى بولغانلىقى ئۈچۈن، مەن ئويغانغان بىر تۈركۈم ئۇنىۋېرسىتېت ئوقۇتقۇچى، ئوقۇغۇچىلار بىلەن تونۇشقاندىن كېيىن، بۇ دىنىمنى ۋە ئۆزۈمنىڭ مىللىي كىملىكىمنى قايتا تونۇغان بولدۇم. ئۇنىڭ ئالدىدا ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بىر مۇخبىر بولۇش ياشاۋاتقان ۋاقتىمدا، مەن بىر دىنىمنى ياخشى ياشايمەن دەپ، ياغلىق چەكتىم. ھىجابلاندىم يەنى. بۇنىڭ بىلەن بىراقلام ئەڭ ياخشى مۇخبىردىن ئەڭ ئەسكى مۇخبىر بولدۇم. ۋە ھەر ئىشىم نازارەت ئاستىغا ئالىندى. لېكىن مېنىڭدىن ھەمەن گۇمانلانغۇدەك، يەنى دەلىل بولمىغانلىقى ئۈچۈن ھەمەن قول سۇنالمىدى. بولۇپمۇ 1997-يىلى 5-فېۋرالدىكى غۇلجا ۋەقەسىدىن كېيىن ياشلارغا، بولۇپمۇ قىزلار بولسا ھىجابلانغان قىزلارغا، ئاياللارغا ئالاھىدە بىر تەقىب باشلىدى. ۋە خىزمەت يېرىمدىمۇ ئىنتايىن جىددىي بىر سىقىنتىلارنى ياشاتتى ماڭا. ھەتتا ئوفىسلارغا ئېلىپ، بېشىمدىكى ياغلىقنى ئالدۇرۇۋېتىش ئۈچۈن بېسىم ئىشلەتتى، ئائىلەمگىچە تەھدىت ئەتتىلەر. ۋە كوچىغا چىققان ۋاقتىمدا ھەر زامان ئارقامدا سىۋىل پولىس دەيمىز ئەمدى، مانا شۇ پۇقراچە كىيىنگەن ساقچىلار ھەر زامان مېنى كۆزىتىپ تۇردى، تېلېفونلىرىمنى تىڭشىدى. بىز زاتەن يەنە ۋەزىيىتىنى بىلىمىز. ئەمما ئاخىرقى كۈنلەردە نەپەس ئالدۇرمايدىغان دەرىجىگە كەلدى. مېنىڭ ئەتراپىمدىكى چەمبەر بارغانسېرى كىچىكلەشكە باشلىدى. ۋە خەتەرلەر كۆزىمىزنىڭ ئۈستىگە، مەسىلەن، ئاخشام ياتقان ۋاقتىمىزدا، ئەتىگەندە ساق ئۆزىمىزنىڭ ئۆيىدىن چىقالايدىغىنىمىزغا ئىشىنەلمەيتتۇق ھېچقايسىمىز. سۈرىيەنىڭ ۋەزىيىتى بىراز چىڭىغاندىن كېيىن بىز تۈركىيەگە كەلدۇق ۋە تۈركىيەدە ھەمەن بىر ئۇيغۇر تەرجىمە مەركىزى دەپ بىر ئىشخانىمىز بولدى. مېنىڭ ئالدىمدا كەلگەنلەر ئوفىسلارنى تەييارلاپ نېمە قىلغانتى. ئۇ يەردە مەن 2 يىل ئىشلىدىم ھېسابتا. ۋە ئاز-كەم بىر 20گە يېقىن كىتابنىڭ تەھرىرلىكىگە، چوڭ كىتاب ياكى جىلىت شەكلىدە بولۇپ قاتناشتىم. ئۆزۈممۇ بىر قانچە كىتاب تەرجىمە قىلدىم، تۈركچىدىن ئۇيغۇرچىغا. ئۇنىڭدىن كېيىن 2006 شەرقىي تۈركىستان مائارىپ جەمئىيىتى قۇرۇلدى ۋە ئۇ قۇرۇلۇشنىڭكى ئالدى-ئاخىرىدىكى خىزمەتلەردە بىز، يەنى پىكىرلىشىپ نېمە قىلغانتۇق. مەن 2006دىن باشلاپ مائارىپ جەمئىيىتىنىڭكى يەسلىسىدە ھەم ياز تەتىل، ھەم قىش تەتىلدە ئۇنىۋېرسىتېت، ئوتتۇرا لىتسېي، يەنى ئوتتۇرا مەكتەپ، تولۇقسىز تولۇق ئوتتۇرا مەكتەپنىڭ بالىلىرىغا، قىز ئوقۇغۇچىلارغا ياكى كىچىك يەسلى بالىلىرىغا دەرس بەردىم. ۋە 2013 نۇزۇگۇم فوندى دەپ بىز يۇرت تېشىدىكى قېرىنداشلار بىلەن توردا بىر يېتىم فوندى قۇردۇق. بۇنىڭ مەقسىتىمىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن، تۈركىيەدە، باشقا يەرلەردە ياشاۋاتقان، دادىلىرى ۋەتەندە شېھىت بولغان ياكى باشقا يەرلەردە شېھىت بولسىمۇ، مانا دادىسىز قالغان بالىلار ئارقىلىق ئۇلارنى بىر كېلەچەك ئۈچۈن ھازىرلايلى دەپ. بۇ جەمئىيىتىمىز ئاياللار جەمئىيىتى، پەقەت ئاياللاردىن تەركىب تاپقان جەمئىيەت. بىزنىڭ ئاساسلىق قىلىدىغان غايىمىز تۇل ئاياللار، قىزلار، خانىملار ۋە يېتىم بالىلىرىمىزنىڭ تەلىم-تەربىيە. يەنى قولىمىزدىن كېلىشىچە ئۇلارغا ماددىي جەھەتتىن ياردەم بېرىشكە كۆۋرۈك بولالىساق، ئۇنى قىلدۇق. ۋە ئاساسەن ئۇلارنىڭ يېتىشتۈرۈلمىسى ئۈچۈن بىر ئىمكان قىلىشقا باشلىدۇق. يەنە بىرسى، مەملىكىتىمىزدە يوق بولۇۋاتقان ئانا تىلىمىزنى قۇتۇلدۇرۇش ۋە بۇنىڭدىن كېيىن بىز مەملىكەتكە بارغان چاغدا شۇ ئانا تىلىمىزدىن بىر ئىنستىتۇت قۇرۇپ، يەنى تىلىمىزنى قايتا ياشىتىش ئۈچۈن، شۇنداقلا ئۆزىمىزنىڭ چەت ئەللەردە ئالغان ئىلمىمىزنى، مەدەنىيىتىمىزنى، كىملىكىمىزنى ئۆزىمىزنىڭ ئانا تىلىدا ئاڭلىتىش ئۈچۈن، مۇشۇنداق بىر كېلەچەك ئۈچۈن ئۆسمۈرلەرنى، ياشلارنى يېتىشتۈرەيلى دەپ. 2016 يىلى ئاخىرسىدا بىر تەييارلىق بىلەن 2017 بۇ يەرنى كۆردۇق. ۋە بۇ يەردە بىر ئىككى-ئۈچ ئايال بىرلىشىپ، بۇ يەردە كىيىم-كېچەكلەر ئارقىلىق، ئۇيغۇر مەدەنىيىتى ئارقىلىق بىر خىزمەت باشلايلى دېدۇق. ۋە 2017-يىل 1-ئايدىن باشلاپ باشلىدۇق. بىز قولىمىزدا ھېچقانداق دەسمايە، پۇل، ھېچ نەرسە يوق ئەھۋالدا كىردۇق بۇ ئىشقا. يەنى ئاللا ئىچىمىزگە بىر ئىلھام بەردى. كەلدۇق، ئۇنىڭدىن كېيىن بىز كەرمەس ئاچتۇق، يەنە خەير چارشىسى قىلىپ، بىراز پۇل توپلىغاندىن كېيىن بۇ يەرنىڭ بويامىسىدىن تارتىپ، بوياشلىرىدىن تارتىپ، ما تەزگاھلاردىن تارتىپ قىلدۇق. بۇ شەكىلدە باشلىدۇق. ئاساسلىق غايىمىز بىرسى ئۇيغۇر مەدەنىيىتىنى دۇنياغا تونۇتۇش، يەنە بىرسى بۇ يەردىن كىرگەن كىرىم بىلەن يېتىملىرىمىزغا ئاز-كۆپ بولسىمۇ ياردەمچى بولۇش ۋە شۇنداقلا قولىدا ھۈنىرى بار، ماھارىتى بار ئاياللىرىمىزنىڭكى ئۆزىنىڭ كۈچىگە تايىنىپ بىر ئىقتىسادىي قىممەت يارىتىش بولدى. كۇتۇپخانا قۇرۇلغىلى ئانچە ئۇزۇن بولمىدى، لېكىن بۇ بىزنىڭ ئۇزۇن يىللىق خىيالىمىز بار. بىر قانچە خىياللىرىمىز بار، خىياللارنىڭ ئىچىدىكى بىر دانىسى. قۇرۇلغىلى ئۇزۇن بولمىدى، ئەمما ئەڭ قىسقا مەزگىلدە خۇددى ھېلىقى ھەممە ئادەم ئاچ قالغىنىغا ئوخشاش، بۇ يەردە ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن نۇرغۇن، ئەسلىدە بۇ نۇزۇگۇمنىڭ خەلققە ئاچىدىغان مەدەنىيەت ئورنى. يەنى خەلققە، ھەم بۇنىڭ ئىچىدە بەلكىم دىققەت قىلىپ قارىسا، ھەتتا ۋەتەندە كۆيدۈرۈلۈپ كەتكەن، يوقىلىپ كەتكەن نۇرغۇن كىتابلىرىمىز بار. بەلكى ئاز، ئىنشاللا تولۇقلىنىۋاتىدۇ نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭ غەيرىتى بىلەن. دىنىي جەھەتتىن بولسۇن، مەسىلەن، بۇ كىتابلارنىڭكى رەسىمدە كۆرسەڭلار، ھەممە تېمىدىكى كىتابلىرىمىز بار. يەنە توپلاۋاتىمىز بىز. بۇ بەلكىم كېلەچىكىمىز ئۈچۈن بىر مىراس بولۇپ قالىدۇ دەپ ئويلايمەن.